ربّا، ڌڻي چين ٿو الله تبارڪ و تعالي ربّا، جيڪو ٻانهو مڃي سو هوندو ته ربّا ته جيڪو نٿو مڃي سو هوندو به ربّا، بلڪه سو ئي ڪائنات جو ربّ الله آهي. الله تبارڪ و تعالي قرآن مجيد جي پهرين شروع صفحي مٿان الله تبارڪ و تعالي فرمائي الرحمٰن الرحيم. الله الرحمٰن الرحيم جي صفت جيڪا الله تبارڪ و تعالي جي آهي. الله تبارڪ و تعالي الرحمٰن جو دنيا ۾ الله تبارڪ و تعالي جي ذات آ. حضرت ابراهيم عليه السلام مهمان کان سواء ماني نه کائيندو هو. هڪڙي دفعي مدين حضرت ابراهيم عليه السلام وٽ مهمان آيو آهي. پوء ابراهيم عليه السلام چيو ته هليا چاچا گڏ ماني گڏجي ڪري کائون. پوء ابراهيم عليه السلام کي هو چئي ٿو ته هليا گڏجي ڪري بسم الله ڪري ماني کائون. چئي ٿو بسم الله معنيٰ پڙهندو مان ۽ تون آهيو تنهنجي مان مڃان ئي ڪونه ٿو. حضرت ابراهيم عليه السلام چيو، اٿي تنهنجي لاء ماني ناهي، تون الله کي نٿو مڃين. جڏهن اهو ٻانهو هليو ويو ته الله تبارڪ و تعاليٰ فرمايو، جبرائيل جي رب جليل وڃ منهنجي خليل کي چئو، منهنجو ٻانهو هو 80 سال ٿي ويا، 90 سال ٿي ويا، اسان مون کي نه مڃيندو هو، مان الله کي ياد نه ڪندو هو، تڏهن مان الله ان کي ڪڏهن تڙڪو ڪونه ڏنومانس، ڪڏهن ميڻو ڪونه ڏنومانس، ڪڏهن روزي ڪونه بند ڪئيمانس. پوء ابراهيم عليه السلام ته منهنجي ٻانهي کي چيو، بسم الله نه پڙهي آ، صبح ماني تان اٿايو آهيس، وڃ وٺي ڪري ماني کارائينس. حضرت ابراهيم عليه السلام اٿيو ۽ چيو ته چاچا هليا ماني کاء، بسم الله پڙهين يا نه پڙهين تنهنجي مرضي، ته اچي ڪري ماني کاء. پوء ٻانهو ڪوڙايو ته هو چئي ٿو تون اڳ ۾ ته مون کي اٿاري ڇڏيئي، ٻوڙائي ڇڏيئي، هاڻي چئين ٿو وري اچي ماني کاء، ڳالهه ڇا آهي؟ حضرت ابراهيم عليه السلام چئي ٿو، او ٻانها! تنهنجو الله اهو آهي جنهن مون توکي بگاڙي ڇڏيو. الله تبارڪ و تعاليٰ فرمايو، او منهنجا خليل! وڃ منهنجي ٻانهي کي وٺي ڪري ماني کاء. جڏهن مان کي مڃي نه ٿو، 90 سال ٿي ويا آهن، تڏهن مان ماني بند نه ڪئي اٿمانس، ته تون ڇا جي لاء منهنجي ٻانهي کي ڊوڙايو آهي؟ هو چئي ٿو، او خليل نبي، الله جا نبي! تون تنهنجي ڪري تون الله کي ڏاڍو پيارو آهين، منهنجي ڪري الله توکي مهڻو ڏنو آهي، طعنو ڏنو آهيس ته مان ايڏو گنهگار آهيان، 90 سال ٿي ويا آهن منهنجي الله کي نٿو مڃيان، تڏهن مان کي الله تبارڪ و تعاليٰ کارائي پيو، پر کارائڻ ته بند ڪونه ڪئي، ته تون الله جو پيارو آهين، توکي به مهڻو ڏنو آهيس، طعنو ڏنو آهيس. اڄ گڏجي ڪري پوء هلي ماني ٿا کائون، پوء مون کي ڪلمو پڙهائي، پوء گڏجي ڪري هلي بسم الله پڙهي ٿا ماني کائون. الله تبارڪ و تعاليٰ ڏسو ڪيڏو نه پنهنجي ٻانهي جي مٿان رحيم آ. الله تبارڪ و تعاليٰ جي ذات ايڏي پنهنجي ٻانهي جي مٿان رحيم آ. الله تبارڪ و تعاليٰ ٻڌايو ڀلا دنيا ۾ جيڪا شيء کارائڻ وارو ڪير آهي پاڻ کي؟ دنيا ۾ جيڪا شيء الله تبارڪ و تعاليٰ فرمائي ٿو وما من دابة في الارض الا علي الله رزقها الله تبارڪ و تعاليٰ فرمائي ٿو جيڪا چرندڙ شيء آهي ان جي رزق جو ضامن مان الله آهيان. جيڪا به رزق جي چرندڙ شيء آهي ان جو ضامن ڪير آهي؟ الله. توهان ئي پاڻ ته پاڻ جي به خدمت ڪري پاڻ کائو ته ان حساب سان توهان سوچيو ته الله تبارڪ و تعاليٰ اسان کي هٿ ڏنو آهي ان سان محنت ڪري کائون ته نه. الله تبارڪ و تعاليٰ ٻه شيون اڳ ۾ لکي ڇڏيون. جڏهن انسان کي الله تبارڪ و تعاليٰ پيدا ڪيو آهي ان کان اڳ ۾ الله تبارڪ و تعاليٰ ان جي جيڪا رزق آهي اها به لکي ڇڏي آهي ته گهڻي ڏينهن جي ان جي حياتي آهي اها به الله تبارڪ و تعاليٰ لکي ڇڏي آهي. مدني تاجدار امام الانبياء سرڪار دو عالم صلي الله عليه وسلم جا غلامو! الله تبارڪ و تعاليٰ ڏسو پنهنجي مٿان ڪيڏو نه ٻانهن جي مٿان رحيم آهي. رحم ڪرڻ وارو آهي. الله تبارڪ و تعاليٰ دنيا ۾ به رحمان آهي ته الله تبارڪ و تعاليٰ قيامت ۾ به رحيم آهي. الله تبارڪ و تعاليٰ جڏهن قيامت جو ڏينهن ٿيندو الله تبارڪ و تعاليٰ جي آڏو هڪڙو ٻانهو ايندو ان جو حساب ڪتاب ڪيو ويندو. الله تبارڪ و تعاليٰ جي سامهون ان جا عمل ناما ٽرندا. جڏهن ان ٻانهي جو نيڪيون يا هڪڙي نيڪي عمل نامي ۾ هوندي سا کٽي پوندي. الله تبارڪ و تعاليٰ ٻانهي کي چوندو، اي ٻانها! هي تنهنجي نيڪي کٽائي آيو آهين؟ ته يا الله منهنجي نيڪي کٽي وئي. الله تبارڪ و تعاليٰ اعلان ڪندو ته وڃ، جيڪو ڏسڻ ۾ اچن ٿا ماڻهو انهن کان وڃي ڪنهن کان وٺي اچ نيڪي، مدد ڪري اچ. محشر جو ميدان هوندو، هيڏانهن ڏسندو ته ابو بيٺو هوندو، هيڏانهن ڏسندو ته امان بيٺي هوندي، هيڏانهن ڏسندو ڀائر بيٺا هوندا، هيڏانهن ڏسندو ته. هڻندو، ملي ئي نه نيڪي ڪهڙي وڏي ڳالهه آهي. جڏهن ايندو، تڏهن ابي کي چوندو، ابا، مون کي نيڪي ڏي، هڪڙي نيڪي کٽي پئي آهي. ابو چوندو، مان جي توکي نيڪي ڏيئي ڇڏيان، منهنجو ته اڃا حساب ئي ڪونه ٿيو آهي، پوء گڏهه چوندو، منهنجو ڇا ٿيندو؟ آئون نيڪي نه ڏيندو هيس. وري ٻانهو جيڪو هوندو هو، ويندو امان، پنهنجي ماء کي چوندو، امان! تون ته ڏک ۽ سک منهنجا سهي ڪونه سگهندي هئين، تڪليف ۾ هوندي هيس، تون برداشت نه ڪري سگهندي هئين. اڄ تو منهنجي هڪڙي نيڪي کٽي پئي آهي، تون مون کي ڏي. ماء چوندي، منهنجو ڪو حساب اڃا ناهي ٿيو، مان توکي ڪيئن نيڪي ڏيان؟ وري ويندو ڀائر ڏانهن، ڀائر به موٽائينداس، وري گهرواري ڏانهن ويندو، چوندو، او منهنجي گهرواري، اي الله جي ٻانهي، جو دنيا ۾ توکي مان هار ۽ سينگار ۽ ڀلا ڪپڙا ۽ ڀلا طعام توکي کارايم، اڄ منهنجي هڪڙي نيڪي کٽي پئي آهي، تون مون کي ڏي. گهرواري چوندي، نه، آئون توکي نيڪي ڪونه ڏيندس، منهنجو اڃا حساب ڪونه ٿيو آهي. خبر نيڪي کٽي پئي ته پوء آئون توکي نيڪي ڪونه ڏيندس. الله تبارڪ و تعاليٰ قرآن مجيد ۾ فرمائي ٿو، يوم يفر المرء من اخيه وامه وابيه وصاحبته وبنيه قيامت جو ڏينهن اهڙو آهي جو ڪير به ڪنهن جي ڪم ڪونه ايندو. پٽ کي پيء ڪم ڪونه ايندو. پيء پٽ کي ڪم ڪونه ايندو، ماء کي ڌيء ڪم ڪونه ايندي، ڌيء کي ماء ڪم ڪونه ايندي. تڏهن به الله تبارڪ و تعاليٰ ڪيڏو نه رحيم آ پنهنجي ٻانهي تي رحم ڪرڻ وارو آ. جڏهن هو پريشان حال هوندو تڏهن ڪو الله جو ٻانهو ڏسندو ته ڇا ڪندو، اهو الله جا ٻانها ڇا جي ڪري تون پريشان بيٺو آهين؟ چوندو منهنجي الله تبارڪ و تعاليٰ جي دربار ۾ هڪڙي نيڪي کٽي پئي آهي. هاڻي پريشان آهي، ابي نه ويم ته ابي به موٽايو، امان نه ويم امان به موٽايو، ڀائرن نه ويس ڀائرن به موٽايو، گهر واري نه ويس گهر واري به موٽايو، هاڻي پريشان حال آهيو. چئي ٿو هڪڙي نيڪي جي ڪري پريشان آهين؟ چئي ٿو مان وٽ آهي هڪڙي نيڪي، مان توکي اها.